السلام عليكم صحيح الشيخ. وعليكم السلام ورحمة الله وبركاته. واش راك لاباس؟ والله الحمد لله، مرحبا بك يا سيدي. الله يسلمك الشيخ. نعم، قل لي سؤالك. السؤال ما عنديش الزهر، ما على باليش راني مسحور ولا شريت طوموبيل اليامات هذو تقلبت. يا الله، كريت؟ واش درت نلقاها معوج. كريت السيارة تقلبت؟ والله تقلبت، مازال ما دخلتش للدار كاع. يا الله يا الله، هذه عين عين صحيحة هذه. عين، على بالي عين. ومن أين أنت؟ انا من بجاية الشيخ سيدو. قل لي، كيف هي علاقتك مع الصلاة؟ الصلاة والله ما نصلي يا الشيخ. ما تصليش، وكيف هي علاقتك مع رمضان؟ كيف كيف، ما نصومش. عمرك ما صمت؟ ماشي عمري صمت شوية mais après. يعني لا علاقة لك مع الصلاة ولا علاقة لك مع الصيام، هكذا؟ الشيخ هكذاك. ولما ينعم عليك ربي بالمال تخرج زكاتك ولا عمرك ما زكيت؟ هو نزكي في الاخر هذاك 13 رمضان لازم نخرج. اما لا، انت واش دير؟ انت ابدا الصلح مع الله، اشفى الصلح مع الله. الصلح مع الله. الصلح مع الله.